Ferrari.
كونو سرعان تريع وسرعان دم Thank you.
بسم الله الرحمن الرحيم، والحمد لله والصلاة والسلام على سيدنا محمد. أما بعد، وحا شرفنا بقادين أمانت إن نصوب بغضو نقا أجيب ومرتقات كينا تليا عيدن كبوليس كجيبوتي أو صوت ببري تركب بضن لبكن إليح بغلو عيدن كبوليس وقار كمي ذا ومانت كروكو المي تلسك عيدك بوليسك الصوماليات حسوسي دردارن كيسي وحا فرحات كالنوا مركان كسو قدبو أقوان سودارسي يحوكتان سودارسان مركان كسو قدبو عبتليها عيدك بوليسك جبوتي عبدالله عبد الفارح إنو فرصدو هلو إنو لشا كيستو أما لو ذاقو عيدك بوليسك الصومالي سراكيش يوس الرئيسي شركي مانت ماشق دعاي أنت كبعدي وحنا لنا هاي عيدنا ك وصوته برع عبد الله وعيدنا كمان تلف نبر كوا عيدنا كبوليس كوا حرون أنا كشقين يوميل مهم أنا تاجنا لاركن ولي بقى أنا هاي حمر أوكلية لكن قبل هذا ذلك الصومالي دوردن إن قبل وربمان تان هبو إنه جوجو نيم بوليسة وعيدنا كبوليس كترسن أو كل صوته برتي جبوتي وحنا لنا هاي مهاد قارنوا علينا إن مدحوينها جبوتي مدن اسماعيل عمر قيلي عبد الله هنا وحن لنا هاي انا كو هذا ما عيدن كبوليسك الصوماليات سرياش اي سراكيش اي دبليد اي حاسس كو دبا دمانتي وحن لنا عبد الله وما هتسنت هاي ولا الجرا ان وحا حقيقة مركا طبن دفع هذا رقص وبحضي بيش ابريل نوحا بحي دونتا دفع دي كوي طبناد ودفع دول باكا كو بانتا ويران لو بغلي لحظة قوة لنبرا يران وو oo isugu jira takhasusyo kala duwan ama CID ha noqoto ama dambi baara ha noqoto ama surveillance ha noqoto ama ha noqoto basic training intaasoo Djibouti ku soo qaataan ciidanka booliskan wuxuu ka faa'iiday kama duwana adigoo dalkaaga hooyo tabar ku qaadanayo Djibouti waa dalkeena hooyo kala wa ciidankan inaanu diiqoon in uu joogo dhulkiisa waxba aan ka duwanayn oo ay ka faa'iido badnaatay dadkan u direyno Uganda iyo Nairobi iyo dal kale oo ajaanibka ah een dal walaalahooda ay tagaan ku soo toobartaan aanay ku qaloonin waxay tahay farxad weyn iyo nasiib Ilaahay nasiib aad baan idinku maad celinaya saxaafadana oo maad celinaya Cabdullaahi mar labaad waxaan ku leeyahay mar saddexaadba anoo magac ciidanka booliska hadlaya waa maasantay assalaamu calaykum waraxmatullaahi horta dhamaan wad maasantiin qasaana walaalka Bashir oo maanta halkan igu soo dhaweeyay halkan oo ah gurigeygii labaad jeclaana in muddo aba inaan imaado waxaa kaloo fursad ii noqotay iyo farxad iyaduna inaan saraakiisha waaweyn ee maamulka taliska booliska soomaaliyeed aan halkan kula kulmi karo maanta inteeda badan waan isu naqaanay intii aan soo qoonay halkan isku barano iyadana farxad gaar ah ii tahay waxa kale oo idna farxad ayaa iyadoo halkan kula kulmo dhalinyar badan oo ka soo baxday Djibouti oo wada joogi jirnay nagaad ka ugu yaray saddex bood aan wada fadhinay gala walba iyo habeen walba nagaad in halkan iyagoo shaqeynaya aan la kulmo iyaduna farxad ziyaada ii tahay waxaan maqli jiray in mudaba marka madaxweynaha Djibouti ka wada hadlayno hawlaha booliska hadii jeer inuu iga sheekayn jiray sida wax ahaan jireen haddii noqoto akademiga booliska haddii noqoto taliska booliska haddii noqoto habar khadiisa isagoo aad aqoon dheeraada halka ku leh dee markaasi waxaan maqli jiray si sheeko ahayd iga sheekeynayo maanta sida indhahaygan ku arkay iyadana waa farxad ziyada waxaa hawl aan soo wada qabanay uu ku maatay madaxweynaha Djibouti isaga siyaasadiisa ayaa keentay in maanta walaalaha ayaan ku garabjoogsan karno ku gargaari karno ugu fidin karno bay karaankayaa
هدي توبر نقطة هدي نقطة خبرته وانا لقى مرمان إن هذا جر قامس يسنو سي أنا سي وده جري كرنو من لو قاري كرنو قرب يعشان ما نسكن هاي هذا ده إلهي وده دلي أنك المرمان ما نسكن هاي إن شاء الله دي إنت إنك بدل ما هو ده قصون دونا هدي هدي أرمان تا تريسكا صوب بقضي بقشدو ورسن قرن ما يصير هدي تور بقشوين بدل ما يصير بجوجا يدري جري دونا أني أسأل كيشي دول كان كنا معنا أو يحجران سكوي دارسن كرنا شوكوين بدل نقود وداي كرنا سيدان حبوا دقبسن لهين يسيدان هرمر أقار لهين وأنا من أنتي قرط هاوشان هين وهاول حل لهين وهاول أنوخت لهين وهاول دماشان لهين وحاول يرى لو دقبسن كرنا وحقت لو دقب أنكو سكوي هم بيسرق وده جوجين أنت أن وداي نحق وأنت وير أنت جر هل كان يوحى إسامرتي إن قرحي كده على جبوتي رجي جيستي ميت كميدي أولي وكو هو ويناء هاي إنه نقصه بحصله ورد كاسي عن كسب بلوني بورمي إنه كوي ما دو أفجوي أنك وقت أفجوي ما نجوك ما قبل كريم ده وراه يجوك حمر يعني نشوف هذا لني معلومات كيسان سيني إنه نك نقصه بحصله نكي دواتي جيستنا رجي جيستنا كميل ها هذا أفجو وكسوني ده يكاد تري قبتي ما دارك حمر نقول سوي أنا أقول دي أول كغت قبلي دمبيري دواتي جوت كجيستي أو ما دارك حمر كقاتي وعي كميل هاي وحنا وذا قبسنا إنه أي كميل تاني بركة هذا وحنا وذا قبسكو ضوالي وحنا ما دمها وحلنا ماها ومش أبغى أقبل أما مش أنا كده ما يلاون كرما وواحد جوكتها. طلع هذا ما أصلا ما دام عافت أنت بلاقي مولى أي سن جوجين وقاعد تطلب إيه جلقسي ومركي ورسين هذا وانصوار كي واحد يحسها دجاج كجبوت هو بده دجاج لوكو كله هاي بسنتنا يكون بنت واحد يحسي بارو أكله مل بسنا دبايش خاصة عطوا هادنا مركز هاد كجوكستين هوا ده قوود هاي بيعرف بدن له وحول بكم بحان ده كي يقولون ده دير ولا أمسنا يهيد وحكو قرصان قال له يهيدي توي يا كلاتة كده حوي يعني مركز يقود دم يسني مدي اسكو صعد كسدر ماهين بس ما يشارين كان هاد كسدر ماهين اسمه دل بدن مانر كيا عديت حاجة نبضة عديت حاجة ما تقنت هاي جريها عديت حاجة هاي برشدة برشدة بدون سلاح سعتا مركو ولا سنة مدي يدو وح بالآن ودريق صعود وكمنا يا يعني سومري مركو كي حكتين تو كبنا ما أنت واحد مويسا نول عالية إني كجرت يا مويسا دي واحد أركي سهدي جر إني وح كسو كرديان وح بسم الله إلهينا وح مالنا بلا ما مالنا لما ما وح جوكتا إن باب بلوضة أنت كل حكتنا وشيء وضع أنت كل هل كان بالغ وضع وضعنا وين الأركيسين ما أنت دوني ده أطرية مول هذا بسموك ما دمان وصعدا شلينا شلينا سبع هيد ما أنت نسبع يتح وعفيل ده أنت هنا كسي كورن دنتو إن شاء الله بركة لو قلي توبر أساسي على برتا ما كان أنت سين نود الله سوق على برتا سو أسكرو كفو جنان على برتا سجيت كأجوكتين وحي كدا عيا دوس عين سال برتا سوحي نورش عادي كب حسن أدو دريم لهيد صدق دقة يا لغة تسا مركا نبدي جرتو أسكاري كأوحى الله توه برا سيري وجو ارتجلها مركا أولاده تمادو نبدا لغة ديار يا أولاده وقت جو على جرتو الله فلما ديار نكرم دلال بالجرة أنت نبدا جرتو دارت يمكن الله إحنا الله اللي ينام قريش من مالنا يا توه بركة وحكم إذا إن إن أكاديمية لقى سهرو لوجي وله أشغانيه وملك جوجا هابك أشغانيا سيد يهين سيد بشرد كل ودان إني أركان تلقت دوين وحويان إني ساكو سعليان